السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. شلون احوالك؟ والله الحمد لله. شلون صحتك؟ الحمد لله تمام. احد المقاتلين السوريين طبعا. يا مواليد التعمي؟ 2008. 2008. ايوه. لا اله الا الله. شلون 2008؟ شلون تداوم؟ انا عمري 14. عمرك 14 سنه. إيه، اخوي متوفي، ابوي ما وفى. وانا ما وفى. ابوي ما يحبني، اعطاني هوية اخوي، اخذوني على الجيش. لا حول ولا قوة. ايوه. يعني لزموك وشملوا راسا داومت بالجيش؟ لا، السريع مسكوني مسك. زين، بيا محافظة أنت بسوريا؟ بحلب. بحلب. قد صار لك داوم بالجيش؟ 8 اشهر. 8 اشهر. وش قد راتبك؟ 117. 117؟ 117. 117 الف سوري؟ ايه. ليره ليره. 117 الف ليره. سوري. سوري. زين، ايش قد يطلع؟ كم دولار ذني يطلع 117 الف؟ والله ما بعرف انا. 7000 ونص. يعني كم؟ 5 دولارات؟ 5 دولارات بالشهر. لا اله الا الله. زين، ايش قد صار لك ما نازل؟ 4 اشهر. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. زين، شو تقول للعراقيين؟ الله يحميكم وينصركم على اعدائكم. احنا صدق مقصرين وياكم. على راسي، الله يحميكم. احنا الصحيح نحس بقصور. الله لان هذا اللي نقدر عليه، امكانيتنا احنا عسكر وطريق بعيد، يعني احنا عن بغداد 500 كيلو. انتم ما تخليتوا عنا، يا رب الله يحميكم. لا، احنا يا سيدي. بخدمتكم ونحس احنا مقصرين. على راسي. بس يا جماعه، يا ملائكه الله، ما ادري ويا من تحكي، يعني 2008 ولابس عسكري. وين داوم انت؟ وين؟ دير الزور. دير الزور. بالحدود، حرس حدود لو جيش لو شنو؟ حلو. داوم بالحدود لو شنو؟ لو حرس جمهوري؟ يعني انت بالحرس الجمهوري؟ ايه، حرس جمهوري. لا، لا، لا.